کل تاجل شہر ہک چوکی اتے وو، ہک لال ݙٹھے می ٻلدا۔ جیڑھے رنگ دا پاوے چولا پسند، ساکوں سرائیکی ڈھولا پسند۔ واڑ والیاں وو جیو واڑ والیاں، لٹھاں گو پھرانا جن۔ السلام علیکم دوستو، میں محمد جمیل، تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل فیصل جمیل۔ دوستو، امید کریں کہ سارے دوست خیر نال ہوسن۔ دوستو، اڄ دا ولاگنگ سٹارٹ کریندے پئے ہیں۔ اڄ میرے دوست کیتے میرے کال، تے اساں ویندے پئے دیہات، تے میں پہنچ ڳیا ادھر۔ تے او ساکوں لڑکے نوں اتھاں شبیر حیدری دے گانے وغیرہ سݨیسن، تے گلوکار بݨدے پئن، مطلب دیہات اچ جیویں ہوندے نا۔ تے اساں ݙکھیندے تہاکوں ڄل تے، میں پہنچ چکیا ہوں اتھاں۔ اے میرے بھائی بیٹھن، دوست ہن، اساں انہاں دے گانے وغیرہ سݨدے سے، تساں وی سݨو، انجوائے کرائے، تے ساکوں کمنٹ ضرور ݙسائے تے کیویں گانے ہن۔ تے ایندا تہاکوں انہاں کنے ولا دوبارہ وی سݨسوں ٻیلی اے کینجھے بݨیندن۔ ٹھیک ہے، اساں ہݨ انہاں کنے گانے سݨدے پئے، چلدے۔ جی دوستو، میں پہنچ ڳیا، اے میرے دوست بیٹھن، اے میرے کلاس میٹ بیٹھن، بھائی ہن۔ اساں انہیں کنے آوݨا، انہیں ساکوں اے جیڑھے دوست انہیں گانے وغیرہ سݨیسن، انہیں دے گانے وی سݨدے سے، تے انہیں دی آواز توں چیک کرے، ساکوں ضرور ݙسے۔ جی بھائی، اور تساں کون بھائی پہلے سݨیندا ہے؟ سݨاؤ بھائی، ناں کیا تہاݙے؟ ناں محمد شاہد۔ محمد شاہد، محمد شاہد بھائی سݨیندے پئن پہلے پہلے گانا شبیر حیدری دا۔ جی۔ اچھا، پہلے سارے بھائی دا تعارف کر گھنو۔ ناں ݙسو سی اپݨا تساں۔ میر باقر سنجرانی۔ تساں؟ شفیق احمد سنجرانی۔ شاہد بلوچ۔ محمد منصور۔ اے تے ڄاݨدے ہوسو ایکوں، اے تے نال ہوندے میرے۔ تساں بھائی جان؟ ظہور بلوچ۔ انہیں بھائی دی اگر آواز تھولی ہووے تے ٹینشن نہیں گھنݨی، کیونکہ میں ہک ݙینہہ تک مائیک وغیرہ دا انتظام کریندا پیاں۔ تے تساں لوگ ناراض نہیں تھیوݨا سا، کیونکہ آواز تھوڑا مسئلہ بݨدا پیا میرے واسطے۔ تے او انشاءاللہ میں کر گھنساں۔ تساں ہݨ سݨو بھائی دے گانا۔ چندر کوں آہدے کوہ جئیں توں، جیڑھا چندر کوں آہدے کوہ جئیں توں، دا یار پتہ ہے کیا شے ہوسی۔ واہ واہ۔ تیݙی مسک بنا نہیں پھل کھلدے، مسکار پتہ ہے کیا شے ہوسی۔ واہ واہ۔ جیندے پیر پھلاں توں سوہݨے ہن، رخسار پتہ ہے کیا شے ہوسی۔ جیندے اشتر جھݨکاں چس ݙیون، اوندا پیار پتہ ہے کیا شے ہوسی۔ چا ڳلیندیں دھپ تھی ویسوں، انت اندھارے گپ تھی ویسوں۔ واہ۔ لفظ لباں توں رسدے ویندن، ݙیکھیں ہک ݙینہہ چپ تھی ویسوں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اساں اونویں ڳالھے لوک آہدوں، اساں اونویں ڳالھے لوک آہدوں، اساں لوک سیاݨے مل گھنݨ، ساݙے سیت دے ٻوٹے نہیں پھپھڑے، اڄاں ہار کماݨے مل گھنݨ۔ متاں سر دا سئیں کوئی بݨ پووے، کجھ ڄاݨݨ ڄاݨے مل گھنݨ۔ تیݙے ظہور تے لاہݨے نہیں لہندے، اڄاں سال دے داݨے مل گھنݨ۔ مہربانی۔ اوپرا ہا جیویں ورتے ہا، جڳ اوپرا ہا جیویں ورتے ہا، میکوں توں وی کوڑ مریندا ڳئیں۔ میکوں آہدا ڳئیں میں تیݙا ہاں، میکوں آپ کلو نکھڑیندا ڳئیں۔ واہ، واہ، واہ۔ میکوں ݙیندی ݙیندا وت ڳئیں پیا، میکوں آپ کلو کراڑ کریندا ڳئیں۔ تیݙا نکھڑݨ دارو اپݨا ہا، ایویں ہتھ بلوچ تے ݙیندا ڳئیں۔ سونے دی یاری اے، ݙکھ تاں ٻہوں کھادے، تیݙی جاہ جاہ یاری اے۔ چن ویندا پئیں ہک منت لا، چن ویندا پئیں ہک منت لا، میݙا بوچھݨ یار رنگئی آویں۔ کل عید دے ویڑھے پیساں میں، ایہو تھورا توڑ دا لئی آویں۔ کوئی سینگی تاں نہ مارن، میݙے میݨے خان مکئی آویں۔ میں لاڳاں یاسر مندری دا، ایہو عید تے ہتھ وچ پئی آویں۔ گاں ٻکری چر ڳئی اے، سوہݨے تاندار ݙٹھم، اکھ یار تے کھڑ ڳئی اے۔ مہربانی سائیں، شکریہ۔ جیڑھے رنگ دا پاوے چولا پسند اے، جیڑھے رنگ دا پاوے چولا پسند اے، ساکوں سرائیکی ڈھولا پسند اے، ساکوں سرائیکی ڈھولا پسند اے۔ ساݙی پسند اے بھاندا ہے ساکوں، ساݙی پسند اے بھاندا ہے ساکوں، ڈھولے دا چنتا رہندا ہے پسند اے، کھچڑی کپاہ دا گولا پسند اے، ساکوں سرائیکی ڈھولا پسند اے۔ گلابی گوری کلائی وچ گجرے گلابی، ابرو قیامت نظراں عقابی، رتی نماشا تولا پسند اے، ساکوں سرائیکی ڈھولا پسند اے۔ واڑ والیاں وو جیو واڑ والیاں، لٹھاں گو پھرانا جنگیں بھاں والیاں۔ سال چھکھا میلہ باوو گھندوں چوڑے والیاں، جیو واڑ والیاں، جیو واڑ والیاں۔ ابھا نی لما زڑ تھا گروخا، ابھا نی لما زڑ تھا گروخا، میں دلڑی ونی گتئی جھالاواڑ چنوخا، میں دلڑی ونی گتئی جھالاواڑ چنوخا۔ جیو واڑ والیاں، جیو واڑ والیاں، جیو واڑ والیاں، جیو واڑ والیاں۔ لٹھاں نی چنگا کلے مچھ بنداں، لٹھاں نی چنگا کلے مچھ بنداں، کھایا نے بیگھا بگی نند تیار بھی، کھایا نے بیگھا بگی نند تیار بھی۔ جیو واڑ والیاں، جیو واڑ والیاں۔ جوڑ کھڑو ٻانہہ گرندانہ، واہ۔ جوڑ کھڑو ٻانہہ گرندانہ، شرے مر گار کسے مر ہرو کھندانہ۔ کھمے کھمے کھندانہ کھاں، تھئی کھندگ منا گیراں۔ کھمے کھمے کھندانہ کھاں، تھئی کھندگ منا گیراں۔ وشیں کھندگاں تھئی، وشیں کھندگاں تھئی، ہائے تھر مجنوں 12 زیراں۔ کھمے کھمے کھندانہ کھاں، تھئی کھندگ منا گیراں۔ دل شی مکھ تارواں، دل شی مکھ تارواں، گوانک جنانی۔ واہ، واہ۔ کھند ڳئے روہ کانی، جھیڑو لانی، او جھیڑو لانی۔ تھری درکھی کھندانہ، من جھیڑو گیرنیاں۔ کل داجل شہر ہک چوکی اتے وو، ہک لال ݙٹھے می ٻلدا۔ دل ول ول پیریں ڈھاندا ہا، اینکوں ہار بݨا چا ڳل دا۔ او شخص نہ اے، او تاں قسم خدا دی، او تاں پھل ہئی شیش محل دا۔ جݙاں باقر علی ونڄݨ دا ناں گھندا، میݙا جند ہے یار نکل۔ واہ، باقر واہ۔ جی دوستو، تہاکوں اے ویڈیو امید کروں کہ پسند آئی ہوسی۔ تے انہیں بھائی نے بلوچکی وچ گانے سݨائے۔ اچھا، سرائیکی وچ گانے سݨائے نے، بلوچکی وچ سݨائے نے۔ تساں ہݨ ساکوں کمنٹ ضرور ݙسیسو کہ تہاکوں گانے کیویں لڳن۔ تے اساں انشاءاللہ اگر تہاکوں پسند آئن تے ولا وی انہیں بھائیں کوں کٹھے کر تے ولا وی اساں گانے تہاکوں تہاݙے واسطے وی اچھے اچھے یاد کریسن، او وی تہاکوں سݨیسوں۔ تے ساکوں کمنٹ ضرور، اگر ساݙے چینل تے کوئی بھائی نواں ہے، ساݙے چینل کوں، ویڈیو کوں لائک کر گھنو، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے انشاءاللہ ولا ملسوں نیکسٹ ویڈیو۔ اللہ حافظ۔ مہربانی سائیں، مہربانی۔